بسم الله الرحمن الرحيم. بسم الله مجع الله أياك بالله منا أنه الرحمن نحرستها الرحيم نحرستها. ويل لكل همزة لمزة. ويل هلك لكل همزة عيبين بضانة كل جيب أصبنا به عيبين بضانة لمزة hadana durid badan oo durid badan hadana dadka dura alladhi jamaa malan wa addada alladhi midka soo jamaa kulmiyay malan xoolo kulmiyay oo wa addada u tirtiriyay xoolo ururi markaas mar walba tirinaya ku noqonay yahsabu anna malahu akhlada يحسب وحو ملينيا أن ماله حوليهيس أخلده إنه وارني وحيبلت صحيب حوله وفرح بنا بنو سيجري دوره هو وارد دوره مضي كلا لينبذن في الحطمة كلا هكتشوكي سأرنكم منه هدى يه لينبذن ولي والطوري أو والطوري في الحطمة مارت بربوريس الليلة حطمة نارت البربرس اللي لنا وحي لغطه ربا الريق ذا تاسا لغطه ربا سبحانه وتعالى وما أدراك ما الحطمة وما أدراك محكو بيسي ما محي أهاتي الحطمة الريق بربرس محيت نار الله الموقدة نار الله نارت إله الموقدة إله ريي التي تطلع على الأفئدة التي مد صوت تطلع ساقيسا على الأفئدة والنيوب والله ساقيسا وقارسا إنها عليهم مؤصدة إنها يدو نار تاسي عليهم كركورة مؤصدة تلقوا أوليم وتلقوا الدبولي وكركا لك الدبولي في عمد ممددة في عمد تيرر نحن وضحال إن كسو جيهين تيرر كاسو ممددة لتاك تاكي أما في عمد ممددة وحل ديكا مركي اللقو أوضو أو الدبول كلا سارو أي الدبول كوركي سهدنا وحل اللقو تير تيرين يا تيرر بسم الله الرحمن الرحيم. بسم الله مجع الله أياك بالله منا أليه الرحمن نحر استهأها الرحيم إن حرستها. ويل لكل همزة لمزة. ويل هلك لكل همزة عيبين بضانة كل جيب أصبنا به عيبين بضانة لمزة أو هدنا ضرب بضان أو ضرب بضان هدنا تتك ضرب الذي جمع مالا وعدده الذي متكاسو جمع كلمي مالا حول كلمي او عدده ترتري حول غروري مكاسو مر والبا ترينا يا كل غروري يحسب ان ماله اخلد يحسب وحو ملينيا ان ماله حوليهيس اخلده انه وارني وحيبلت صحيب حولها وفرح بنا بنو سيجري دوره هو وارد دوره مضي كلا لينبذن في الحطمة كلا هكتشوكي سأرنكم منه هدى يه لينبذن ولي والطوري أو والطوري في الحطمة نارت البربوريس الليلة حطمة نارت البربوريس الليلة ده وحي لغطه ربا الريق ده تاسا لغطه ربا الريق سبحانه وتعالى وما أدراك ما الحطمة وما أدراك محكو بيسي ما محي أهاتي الحطمة الريق ده بربوري سمحيت نار الله الموقدة نار الله نارت إله الموقدة إله ريي التي تطلع على الأفئدة التي مد صوت تطلع ساقيسا على الأفئدة والنيوب والله ساقيسا وقارسا إنها عليهم مؤصدة إنها يدو نار تاسي عليهم كركورة مؤصدة تلقوا أوليم وتلقوا الدبولي وكركا لقد الدبولي
dhulka korkiisa haddana waxaa lagu tiirtiirinayaa tiirar. bismillaahi araxmaani araxiim. bismillaahi, magac alle ayaan ku bilaabaynaa. anigii alraxmaani naxariistaha ahaa, alraxiimi ee naxariistaha ahaa. waylun likulli humazatin lumaza. ilun halaag likulli humazatin, ceebayn badane kulligii buu u sugnaaday, ceebayn badane. lumazatin oo haddana durid badan, oo durid badana haddana dadka dura. alladii jamaca maalan wacaddada. alladii midkaasoo jamaca kulmiyey, maalan xoolo kulmiyey, oo wacaddada u tirtiriyey, xoolo ururiyey, markaasuu mar walba tirinaya ku noqnoqonaya. yaxsabu anna maalahu akhlada. yaxsabu wuxuu malaynayaa, anna maalahu xoolihiisu, akhladahu inuu waarinayo. waxay bala tahayba xoolaha faraha badan inuu sii jiri doono, uu waari doono mooday. kallaa layunbadanna fi lxutama. kallaa ha ka joogay, saa arrinku mahe haddaaye. layunbadanna walle waa la tuuri oo waa la tuuri. fi lxutamati, naarta burburisa la yidhaahda. xutama, naarta burburisa la yidhahda, wixii lagu tuuraba riiqda, taasaan lagu tuuri burbur subxaana watacaala. wamaa adraaka ma lxutama. wamaa adraaka, maxaa ku ogeysay maa, maxay ahaatay alxutamatu, riiqdo burburisa maxay tahay. naaru llaahi lmuuqada. naaru llaahi, naarta ilaahay. almuuqadatu, ee la huriyey. allatii tattalicu cala alafida. allatii middaasoo tattalicu, saaqaysa. cala alafidati, wadnayow, wadnahay saaqaysa oo gaadhaysa. innahaa calayhim muqsada. innahaa iyadu, naartaasi, calayhim korkooda, muqsadatun, tu lagu awray, waa tu lagu daboolay oo korkaa laga daboolay. fii camadin mumaddada. fii camadin, tiirar dhexdooda xaal ay ku sugan yihiin, tiirarkaasoo mumaddadatin la taagtaagay. ama fii camadin mumaddadatin, waxaa la dhihi karaa markii lagu awdo oo daboolka la saaro, ayaa daboolka korkiisa haddana waxaa lagu tiirtiirinayaa tiirar. bismillaahi araxmaani araxiim. bismillaahi, magac alle ayaan ku bilaabaynaa. anigii alraxmaani naxariistaha ahaa, alraxiimi ee naxariistaha ahaa. waylun likulli humazatin lumaza. ilun halaag likulli humazatin, ceebayn badane kulligii buu u sugnaaday, ceebayn badane. lumazatin oo haddana durid badan, oo durid badana haddana dadka dura. alladii jamaca maalan wacaddada. alladii midkaasoo jamaca kulmiyey, maalan xoolo kulmiyey, oo wacaddada u tirtiriyey, xoolo ururiyey, markaasuu mar walba tirinaya ku noqnoqonaya. yaxsabu anna maalahu akhlada. yaxsabu wuxuu malaynayaa, anna maalahu xoolihiisu, akhladahu inuu waarinayo. waxay bala tahayba xoolaha faraha badan inuu sii jiri doono, uu waari doono mooday. kallaa layunbadanna fi lxutama. kallaa ha ka joogay, saa arrinku mahe haddaaye. layunbadanna walle waa la tuuri oo waa la tuuri. fi lxutamati, naarta burburisa la yidhaahda. xutama, naarta burburisa la yidhahda, wixii lagu tuuraba riiqda, taasaan lagu tuuri burbur subxaana watacaala. wamaa adraaka ma lxutama. wamaa adraaka, maxaa ku ogeysay maa, maxay ahaatay alxutamatu, riiqdo burburisa maxay tahay. naaru llaahi lmuuqada. naaru llaahi, naarta ilaahay. almuuqadatu, ee la huriyey. allatii tattalicu cala alafida. allatii middaasoo tattalicu, saaqaysa. cala alafidati, wadnayow, wadnahay saaqaysa oo gaadhaysa. innahaa calayhim muqsada. innahaa iyadu, naartaasi, calayhim korkooda, muqsada.
mufsadatun tun lagu awday wa tun lagu daboolay oo korka laga daboolay fi amadin mumaddada fi amadin tirar dhexdooda xaal ay ku sugan yihiin tirarkaas oo mumaddadatin la taagtaagay ama fi amadin mumaddadati waxa la dhihi karaa markii lagu awdo oo daboolka la saaro ayaa daboolka korkiisa haddana waxaa lagu tiirtiirinayaa tiirar بسم الله الرحمن الرحيم بسم الله ما جعل لأياك بالله منا ألي الرحمن نحرستها الرحيم نحرستها ويل لكل همزة لمزة ويل هلاك لكل همزة عيبين بضانة كل جيب أصف العبة عيبين بضانة لمزة oo haddana durid badan oo durid badana haddana dadka dura alladii jamaca maalan wacaddada alladii midkaasoo jamaca kulmiyey maalan xoolo kulmiyey oo wacaddada u tirtiriyey xoolo ururiyey markaasuu mar walba tirinaya ku noqnoqonaya yaxsabu anna maalahu akhlada يحسب وحو ملينيا أن ماله حوليهيس أخلده إنه وارنيا وحيب لا تحيب حوله وفرحة بها جنو سيجر الدورو هو وارد ومضي كلا لينبذن في الحطمة كلا هكتشوكي سأرنكم منه هدى يه لينبذن واللي والا توري أو والا توري في الحطمة مارت بربوريس الليلة حطمة maarta burburisa la yidhahda wixii lagu tuuraba riiqda taasaa lagu tuuri burburi subxana watacaala wamaa adraaka malxutama wamaa adraaka maxaa ku ogeysay maa maxay ahaatay alxutamatu riiqdo burburisa maxay tahay naaru llahi lmuuqada naaru llahi naarta ilaahi almuuqadatu ee la huriyey allatii tattalicu cala alafida التي مد صوت تطلع ساقيسا على الأفئدة والنيوب والله ساقيسا وقارسا إنها عليهم مؤصدة إنها يدو نار تاسي عليهم كركوضة مؤصدة تلقوا أولي وتلقوا الدبولي وكركا لقد الدبولي في عمد ممددة في عمد تيرر نحن هذا حال إن كسو جيهين تيرر كاسو ممددة لتاكتاكي أما في عمد ممددة وحل ديكا مركي اللقو أودو أو الدبول كلا سارو أي الدبول كوركي سهد روح اللقو تيرتيرين يا تيرر بسم الله الرحمن الرحيم بسم الله ما جعل لأياك بالله منا ألي الرحمن نحريستها الرحيم إن حرستها ويل لكل همزة لمزة ويل هلاك لكل همزة عيبين بضانة كل جيب أصف العبين عيبين بضانة لمزة وهدرة دريد بضان ودريد بضانة هدرة تدك دراء الذي جمع مالا وعدده الذي متكاسو جماعة كلمية مالا حول كلمية هو عدده ترتريه حول غروري مكاسو مرون بترين يقول لكم غري يحسب أن ماله أخلده يحسب وحو ملينيا أن ماله حوليهيس أخلده إنه وارني وحيب لا تحيب حولها وفرحة بها جنو سيجري دورو هو وارد دورو مضي كلا لينبذن في الحطمة كلا هكتشوكي سأرنكم منه هدى يه لينبذن واللي والا توري أو والا توري في الحطمة مارت بربوري سليلة حطمة مارت بربوري سليلة ده وحي اللي قطوره بالريق ده تاسع اللي قطوري بربوري سبحانه وتعالى وما أدراك ما الحطمة وما أدراك محاكو بيسي ما محي أهاتي الحطمة الريق ده بربوري سمحيت نار الله الموقدة نار الله نار إلهي الموقدة إلى هريي
تطلع على الأفئدة التي مدى صوت تطلع ساقيسة على الأفئدة والنيوب والله ساقيسة وقارسة إنها عليهم مؤصدة إنها يرو نارتاسي عليهم كركون مؤصدة تلق أوليو وتلق الدبولي وكرك لك الدبولي في عمد ممددة في عمد تيرب نحن ونحال إن كسو جيهين تيرب كاسو ممددة لتاكتاكي أما في عمد ممددة وحل ديكا مركي اللقو أوضو أو الدبولك اللي صارو أي الدبولك كركي سهدنا وحل لقو تيرين يا تيرب بسم الله الرحمن الرحيم بسم الله مجع الله أياك بالله منا أليه الرحمن نحرستها الرحيم نحرستها ويل لكل همزة لمزة ويل هلاك لكل همزة عيبين بضانة كل جيب أصبنا به عيبين بضانة لمزة وحضرة دريد بضانة ودريد بضانة حضرة تدك دراء الذي جمع مالا وعدده الذي متكاسو جمع كلمية مالا حول كلمية هو عدده ترتري حول غروري مكاسو مرون بطرين يكون لكم غري يحسب أن ماله أخلده يحسب وحو ملينيا أن ماله حوله يسو أخلده إنه وارني وحيبلت صحيب حوله وفرح بغنبينه سيجري دوره هو وارد دوره مضي كلا لينبذن في الحطمة كلا هكتشوكي سأرنكم إيه هدى يه لينبذن واللي والطوري أو والطوري في الحطمة نار تبربوري سليلة حطمة نار تبربوري سليلة وحي اللغطورة والريق ده تاسع اللغطوري بربوري سبحانه وتعالى وما أدراك ما الحطمة وما أدراك محكو بيسي ما محي أهاتي الحطمة الريق بربوري سمحيت نار الله الموقدة نار الله نار تيله الموقدة الهوريي التي تطلع على الأفئدة التي مدى صوت تطلع ساقيسة على الأفئدة والنيوب والله ساقيسة وقارسة إنها عليهم مؤصدة إنها يرو نار تاسي عليهم كركون مؤصدة تلقوا أوليو وتلقوا الدبولي وكركا لك الدبولي في عمد ممددة في عمد تيرب نحن ونحال إن كسو جيهين تيرب كاسو ممددة لتاكتاكي أما في عمد ممددة وحل ديكا مركي اللقو أوضو أو الدبولك اللي صارو أي الدبولك كركي سهدنا وحل لقو تيرتيرين يا تيرب بسم الله الرحمن الرحيم بسم الله مجع الله أياك بالله منا أليه الرحمن نحرستها الرحيم نحرستها ويل لكل همزة لمزة ويل هلاك لكل همزة عيبين بضانة كل جيب أصبنا به عيبين بضانة لمزة وحضرة دريد بضانة ودريد بضانة حضرة تدك دراء الذي جمع مالا وعدده الذي متكاسو جمع كلمية مالا حول كلمية هو عدده ترتري حول غروري مكاسو مرون بطرين يكون لكم غري يحسب أن ماله أخلده يحسب وحو ملينيا أن ماله حوله يسو أخلده إنه وارني وحيبلت صحيب حوله وفرح بغنبينه سيجري دوره هو وارد دوره مضي كلا لينبذن في الحطمة كلا هكتشوكي سأرنكم إيه هدى يه لينبذن واللي والطوري أو والطوري في الحطمة نار تبربوري سليلة حطمة نار تبربوري سليلة وحي اللغطورة والريق ده
taas aan lagu tuuri rabbi subhanahu wa ta'ala. Wama adraka mal hutama, wama adraka mahku bisi ma mahay ahatay al hutama turiqo burburis mahayta narullahi almuqada narullahi lati ilahi almuqadatu ilahuriyay التي تطلع على الأفئدة التي مد صوت تطلع ساقيسة على الأفئدة والنيوب والله ساقيسة وقارسة إنها عليهم مؤصدة إنها إيضا مارتاسي عليهم كركوضة مؤصدة تلقوا أولي وتلقوا الدبوري وكركا لقى الدبوري في عمد ممددة في عمد تيرب نحن هذا حال إن كسو جيهين تيرب كاسو ممددة لتاكتاكي أما في عمد ممددة وحل ذيكا مركي اللقو أودو أو الدبولك اللصارو أي الدبولك كوركي سهدرو حال لقو تيرتيرين يا تيرب